وإذ قلنا لك إن ربك أحاط بالناس وما جعلنا الرؤيا التي أريناك إلا فتنة للناس والشجرة الملعونة في القرآن ونخوفهم فما يزيدهم إلا طغيانا كبيرا۔ و وہدے کہ ما گوشت ترا کہ تئی پروردگار ءَ چپ و چاگرد ءَ گپتگ انت مردم، و ما نہ کتگ پیش دارگ ہما کہ ما ترا پیش داشت، بلے آزمائش و چکاسگے پہ مردماں، و لعنت کتگیں درچک ءِ بیان ماں قرآن ءِ تہا، و ما آیانا ترسینیں و گیش نہ کنت اے ترسینگ، بلے بید ءِ آیانی زیادہیں سرکشی ءَ۔ بزاں مردم دراہ اللہ پاک ءِ دست ءِ چیرا انت، چے وڑا کہ بلوٹیت آیانی بابت ءَ فیصلہ کن۔ صحابہ کرام و تابعین ءَ چہ اے رؤیا ءَ مراد عینی رؤیت زرتگ و مراد معراج ءِ سفر انت کہ واجہ ءَ صلی اللہ علیہ وسلم ءَ معراج ءِ سفر واب ءِ تہا نہ، بلکیں آگاہی و بیداری حالت ءَ کت۔ ہما نزوریں مردم کہ آیانی ایمانی حالت نزور انت، کمزور انت، آیانی عقل و دلاں اے ہبر باور نہ کت کہ اے شپ ءِ کمکیں وہدے ءَ اے بلاہیں سفر چون بیت کن و آ مرتد بتاں۔ ہمے وڑا اے ہبر پہ آیاں چکاس و فتنہ یے جوڑ بیت۔ چہ ملعونیں، بزاں لعنت کتگیں درچک ءَ مراد زقوم ءِ درچک انت کہ آ دوزہیانی وراک انت۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ معراج ءِ سفر ءِ تہا اے درچک دیتگ ءُ ایشی بیان ہم قرآن ءِ تہا بازیں مردمانی واسطہ فتنہ ءِ سبب جوڑ بیت۔ و ہمے پیما کمزوریں مسلمانانی دلا ہمے ہبر نشت کہ دوزہ ءِ آس ءِ تہا چون بیت کنت کہ سبزیں درچکے برودیت۔ حقیقت ءَ آ چہ ایشی ءَ کور اتنت کہ اللہ پاک ہر چیز ءِ سرا قادر انت، پہ آئی ءَ ہچ چیز مشکلے نداریت۔ تفسیر ابن کثیر۔